ڪرغستان جي گادي واري شهر بشڪيڪ ۾ وڳوڙن دوران 16 پرڏيهي شاگرد زخمي ٿيا، جن ۾ چار کان پنج پاڪستاني شاگرد به شامل آهن، جن جو علاج هلندڙ آهي. ڪلهه 130 شاگرد پاڪستان پهتا، اڄ ٽن خاص اڏامن ذريعي وڌيڪ 540 شاگرد واپس آندا ويندا. اسان ايئر فورس سان ڳالهه ٻولهه ڪئي آهي، نائب وزيراعظم ۽ پرڏيهي وزير اسحاق ڊار جي وفاقي وزيرن سان گڏ نيوز ڪانفرنس. سندس چوڻ آهي ته اڄ ايئر فورس جي فلائيٽ ويندي جنهن ۾ 130 ماڻهن جي گنجائش آهي، اڃا تائين 50 جي لڳ ڀڳ شاگردن سفارتخاني ۾ انٽري ڪرائي آهي، بشڪيڪ ۾ واقعي بابت ميڊيا تي غلط خبرون هلايون ويون، اها بدقسمتي آهي ته اهڙن واقعن تي به سوشل ميڊيا ذريعي نفرت پيدا ڪئي وڃي ٿي. وفاقي وزير عطا تارڙ جو چوڻ آهي ته هڪ سياسي جماعت طرفان مخصوص پروپيگينڊا ڪئي وئي. بشڪيڪ ۾ 100 کان وڌيڪ سنڌ واسي شاگرد به ڦاٿل، هاسٽلز ۾ يرغمال بڻيل شاگردن حڪومت کان مدد گهري ورتي، سوين شاگرد ڪمرن ۾ بند آهن، کاڌي پيتي جو سامان به ختم ٿي ويو، پاڪستاني شاگردن کي تشدد جو نشانو بڻايو پيو وڃي، ڪرغستان جي انتظاميا اسان جي ڪابه مدد نه پئي ڪري، بشڪيڪ ۾ ڦاٿل سنڌ واسي شاگردن جو وڊيو بيان.